سلام نعخم يخون تخطاتل نصرة ميديا لوما بزوانا علمنا زقاتمو عبيتي بوليتيكاون وتشدرون من قسغاسات حيزنا قريبنا لنا بكتما مغالة متقعتا ير مكيادو حيلتات فانو لعلي 7 مليون قرشي بمراخوم تقراي صارو درون يبلان قبل حدا مرح مقلعو بملا إثيوبيا قفا مناسي كم زجمر محباروم سلا إسرائيل موساد نيرترا كم زتنقغ مقلازو إلوون طاليان كجزأنا حوحات جن كدمسسنا أي قبل بحوحات زي مارخ جنرال محبارون زده سوسوس أبصابات حيزنا لنا نشانلنا شير لايك سابسكرايب كسقبر بمعدامنا بزرزرم كنسقراكم بأتي فلما يزينا ننتنجمر بكتما مغلة بحيل أيار إثيوبيا متقعت أيار كم زتفاز تقليزم لومي 14 نحاسة كلا تشحناصر شمنتنا متمرة ساعة حمشتن 10 رفاد حيل أيار إثيوبيا حيل أيار إثيوبيا بكتما مغلة نايمينج نفاريت دبداب كايدو تمتقعتي بكتما مغلة كبابي عد شندحن اندا مريم دا عدباباي وسيخون بكلت زيتفلالي بوتاتاتي كم زبازحة حبيرو توسخي بكتما مغلة زركب حيلي أيار رادار توقع خمزلو تحبيرو لومي علت 14 نحاسة كلا تشناصر شمنتنا متمرة ساعة حمشتن 10 رفاد حيل أيار إثيوبيا بكتما مغلة دبداب ميج نفاريتي كم زفزما كافتي خبابي زوتو زلو حبريتاتات يردو تمتقعتي بكلت زتفلاليو نايتا كتما كبابتاتي كم زبازحة زي قلزو نعين مسخاخر كبابي عد شندحن إلوون رادار حيل أيار كم زتوقع تقليز الله كم حبريتاتو مأمانات تي دبداب كبابي عد شندحن اندا مريم دعرو الدباباي زتفزما خوينو أفتي بوتا لعلو تمرار حوحات أخيبانا كايدو كم زنبرو تقليزو توسخي كابنقه جميرو أبا مغالا علالا تشقن طابع فولي بوتو اندا تافرز تفعل كبابي كلت تانكتات زعانة لوبيد تشكركاريتي كم زنبرتي كقلت زانيحيوم أتي متقعتي أبا زتفلالي كلت بوتاتات موزحو زترقاقز انتخن بتي دبداب كساب الزاقين أبا زتفلالي نايقزاوتي نتارن إلوون مستواتات زتسبر خوينو أبا لعلي سبيلاتون كبيد مقصلتي عقاتي كم زلو سحبيروم بخالي الزينة تقراي تصرو درون كم زي بلان مرحت حوحات هزبي دانا قرو كم زلون ايتا سلومن معاشا قليصون تقراي تصرو درون مكلاخل تكنولوجي زي بلا كنسا مرحتي علنا بمبال نهزبن نسراويتن نادنا قرو كم زركبو نبرا محدا رزوا ماخل تقراي ايتا سلومن معاشا حبيرو اب تاريخ سراوي تقراي كم ناي شررنا معراب قنبار ببزحي زي تمارخ تقراي كم زيلن وطعمي بزحات بالات سراويت بمراخو منافليت اللهم اب تقراي زلو مرحتي دغالا مرحنت بموال زقلص أماي تسلمن منسي تقراي أبا زي ملكتون هلونو أبا زي الرقاقز أولون كوينات بمؤتاو كموتون كمارخان كم زي ولا حبيرو نبرا محداري زوا ما أخال تقراي أي تسلمن معاشو أبا كورنر برس أبا زقبروك على محتت أبا تقراي زلو مرحتي دغالا مرحنت بموال قليز أومالو أتوم مرحتي أبا بايتات أردرون تكنولوجي زي بلو مكان الصومت أردرون علنا نابلو نهزبن إن سراويتن يدنا قرو كم زلو أي تسلمن حبيرو توسخي أبا وق شرريناك أبا زي تمارخو أبالات سراويت تقراي بأكال زفلطوم كم زلو زحبر أي تسلمن أبا تاريخ سراويت تقراي كم نايشررينا معراب قنبار ببزحي زي تمارخ تقراي كم زي لقليزم أبتي قنبار بتعمل بزحات أبالات سراويت تقراي من مرخا موغونا الرقاقي زلو منسي تقراي أبا زي ملكتون حالواتن هلونا حزب تقراي أبا زي الرقاقز أولون كيناتنا أتوا كموتي كم مارخ كوقصلن أبا سودان كسددن كم زي بلوم أي تسلمن معاشا قليزم حيلتات فانو أب مبرق ولقا بزخافت ومتقعاتي 7 مليون جنزب كم زمارخون 10 تشكركرتي كم زدم سوسنا فليتهم أب مبرق ولقا بزتخايدة كبير وقا سفيح وتهدر وكساران ممرخ النبرة كم استفز أمة قليز الله نحس 10 كلا تشناصر شو متنعمة مرت أب مبرق ولقا وردا قيدي آيانا بزي تخايدة وقا زي تخبب حيل سراويتن مقلاي زي مزا 10 شومنتن ناي سراويت مكل خالي تشكركرتي بزي تقبر اللن الدباي متقعتي 24 تشكركرتي كم زي تدمسسان كم زي تمارخان تقليزهم أبتو وقا حدميتن 9 كلاشونكوف برين سنايبر أماي تشحات تتوقعزي شدوشتاني مرخا بروديتاتن 7 مليون برز قمة 3 خنتال قرشين كم زي تمارخة حبيرو حدنا شلك أمرار حز حاوسة أمايتو تدراتي كم زي تدمسسن ب10 تات زغصر عبالاتون كم زي تمارخون تقليزهم
13 ነሓሰ 2018 ዓ.ም ካብ ኣንገር ጉትን ብምብጋስ ካብ ምብራቕ ወለጋ ወረዳ ጊዳ ኣያና ቀበሌ ኣንዶዴ ፍሉይ ቦታ ፈንደቃ ዝተባሃለ ናይ ተወለድቲ ኣምሓራ ሰፈራት ሙሉእ ብሙሉእ ብምእራር ናብ ኣንገር ጉትን ክምለሱ ዝፈትኑ ሓይልታት ክፍለ ሰራዊት ኣንገር ጉትን ብዝኸፈቶ ከቢድ መጥቃዕቲ ኣብቲ ቦታ ከም ዝተኸበቡ ተገሊጾም። ነዚ ዝተኸበበ ሓይሊ ንምእላይ ኣብ ጊደና ኣያና ዝተላእኸ 28 ናይ ሰራዊት ምክልኻል መኻይን ብዝተገበረለን ናይ ደባይ መጥቃዕቲ 4 ጥራሕ ንድሕሪት ክምለሳ እንከለዋ ዝተረፈ 24 መኻይን ብምድምሳስን ብምቁፅፃርን እተን ክወፃ ዘይከኣላ ድማ ዳግም ንጸላኣይ ኣገልግሎት ንከይህባ ከም ዝተደምሰሳ ተሓቢሩ ኣሎ። በዚ ድማ ኣብቲ ውግእ 24 ፓትሮልን ካልኦት ተወሳኺ ተሽከርከርትን 196 ክላሽንኮፍ 2 ብሬን 2 ስናይፐር ኢሉ እውን 6 ናይ መራኸቢ ሬድዮታት ከም ዝተማረኹ ተሓቢሩ ብተወሳኺ ልዕሊ 70 ሚልዮን ብር ዝግመት 3 ኩንታል ቅርሺ ከም ዝተማረኸ ሓቢሮም ኣለዉ። እዚ ከምዚ ኢሉ እንከለዉ ኣብ ምብራቕ ወለጋ ብዝተፈጸመ መጥቃዕቲ ናይ ብዙሓት ንጹሃን ህይወት ከም ዝሓለፈ ማዕኸን ሓበሬታ OMN ኣፈሊጡሎም። ኣብ መላእ ኢትዮጵያ ግፋ መናእሰይ ተጠናኺሩ ይቕጽል ከም ዘሎ ተገሊጹ። ኣብ ኣዳማን ናዝሬትን ካልኦት ከተማታትን መናእሰያት ብሓይልታት ጸጥታ ተገፊፎም መንነትን ብዘይተፈለጣ መኻይን ይወሰዱ ከም ዘለዉ ብማሕበራዊ መራኸቢታት ዝዘርግሑ ዘለዉ ጸብጻባት ይሕብሩ። ብዙሓት ካብተን መኻይን ታርጋ ከም ዘይብለን ስድራ ቤታትን መፍትሒ ኣባላት ስድሮኦም ብዙሕ ገንዘብ ክኸፍሉ ይሕተቱ ከም ዘለዉ ተገሊጹ። ብፍላይ ኣብ ኣዳማ ስድራ ተኣሲሮም ዘለዉ መናእሰያት ደቆም ንኽፍትሑ ካብ 50,000 ክሳብ 100,000 ብር ንክኸፍሉ ይሕተቱ ምህላዎም ተገሊጹ። እቶም ጸብጻባት ከም ዝሕብርዎ ኣብዚ ተግባር ዝተሳተፉ ዘለዉ ኣካላት መንግስቲ እቶም ስርሒታት ብዘይ ንጹር ኣሰራርሓ ወይ እውን መብርሂ እናካይዱ ዘሕጋዊ ስርዓት ምእካብ ገንዘብ ይፍጽሙ ኣለዉ ብምባል ኣብ ህዝቢ ከቢድ ስክፍታ ፈጢሮም ከም ዘለዉ ይሕብሩ። ኣብ ኣዲስ ኣበባን ካልኦት ዓበይቲ ከተማታትን እውን ተመሳሳሊ ጸብጻባት ይወፁ ከም ዘለዉ ተሓቢሩ። ኣብ ትግራይ እውን ግፋ ይቕጽል ከም ዘሎ ዝሕበር ዘሎ ኮይኑ ብሓጺሩ ኣብ መላእ ኢትዮጵያ ጽዑቕ ግፋ ይካየድ ከም ዘሎን ቁርበ ምስይ እንተይሉ ወይ እውን ሕላፈ ሰዓት ብፍላይ መናእሰያት ይግፈፉ ከም ዘለዉ ተሓቢሩ። ብኻሊእ ዜና ጣልያን ክገዝአና ሕወሓት ግን ክድምስሰና ይመጽእ ክብል ብርጋዴር ጀነራል ካሳየ ጨመዳ ገሊጹ። ነበር ላዕለዋይ መኮንን ሰራዊት ብርጋዴር ጀነራል ካሳየ ጨመዳ ናይ ሕወሓት ካይዳን ኣስተሓሳስባን ካብ ናይ ቀደም ወራር ጣልያን ንላዕሊ ንህልውና ሃገር ኣዝዩ ሓደገኛ ምዃኑ ሓቢሩ። በቲ ናይ ሕወሓት ሓሳብ ዝተለኸፈ ኣካል ብምልኡ ካብ ገጽ ኢትዮጵያ እንተዘይጠፊኡ ዳግማይ ናይ ምብርባር ሓደጋ ከም ዘለዎ ብምሕባር ኩሉ ክውገድ ከም ዘለዎ ተደሚጹ። ነበር ላዕለዋይ መኮንን ሰራዊት ምክልኻል ብርጋዴር ጀነራል ካሳየ ጨመዳ ኣብ እዋናዊ ኩነታት ናይ ዝሃገር ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ሓሳብ ናይ ወያነ ሕወሓት ካይዳን ኣተሓሳስባን ካብ ናይ ቀደም ናይ ጣልያን ወራር ብዝበለጸ ንህልውና ሃገር ኣዝዩ ሓደገኛ ምዃኑ ገሊጹ። ኣብ እዋን ደርግ ብሕወሓት ተማሪኹ ዝነበረ ብርጋዴር ጀነራል ካሳየ ኣብ ዘረብኡ ኣብዚ ሕዚ እዋን ዋና ትኹረት ኣብ ኩናት ምዃኑ ብምጥቃስ ብናይ ሕወሓት ሓሳብ ዝተተሓዙ ኣካላት ኣቋሞም ሙሉእ ብምሉእ ክውገዱ ከም ዘለዎም ተሓሳሲቡ። በቲ ናይ ሕወሓት ሓሳብ ዝተለኸፈ ኣካል ብምሉኡ ካብ ገጽ ኢትዮጵያ እንተዘይጠፊኡ ዳግም አንሳዕሪሩ ናይ ምምጻእ ሓደጋ ኣለዎ እዩ። እዚ ድማ ብዋዛ ዝረአ ኣይኮነን ብምባል ዳግም ጀኖሳይድ ኣውጅሎ። እዚ ጉዳይ ምስ ህልውና ኢትዮጵያ ብቐጥታ ዝተኣሳሰር ምዃኑ ብምብራህ ንኢትዮጵያ ክድምስስ ዘለዎ ኣካል ቁጭት እንተዘይሒዙ ደኣ ኣብ መንገ ሕዚ ጣልያን ኮነ ኢትዮጵያ ክገዝእ ይመጽእ እምበር ንኢትዮጵያ ክድምስስ ኣይመጸን ብምባል ምስ ናይ ታሪኽ ኣጋጣሚታት ብምንጻር ሓቢሩሎም። ኣብ መወዳእታ ሞሳድ ንኤርትራ ከም ዘጠንቀቐ ተገሊጹ። ኣብ ስልታዊ ወሰን ቀይሕ ባሕሪ ትርከብ ኤርትራ ኣብ መንጎ ስሩዕ ሰራዊት ሱዳንን ሓይልታት ቁልጥፍ ደገፍ RSFን ዝካየድ ዘሎ ኩናት ከም ሰናይ ኣጋጣሚ ብምጥቃም ኣብ ምብራቕ ሱዳን ዘለዎ ጽልዋ ብልዑል ደረጃ ንምስፋሕ እናሰርሐት ምህላዋ ተገሊጹ። ሞሳድ ኮሜንታሪ ኣብ ኦፊሳላዊ ገጽ ኤክስ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ኤርትራ ብምብራቕ ሱዳን ወታደራዊ መሳለጥታት ካብ ምጥያሽ ሓሊፋ ምስ ጽንፈኛታት ሓይልታት ብቐጥታ ርክብ ብምፍጣር ነቲ ቀጠና ናይ ምህዋኽ ስትራቴጂያ እናተግበረት ምህላዋ ኣመልኪቱ። ብተወሳኺ ኤርትራ ነቶም ብረት ዘልዓሉ ናይ ኢትዮጵያ ዕጡቓት ብምልማድ ዕቕባ ብምሃብ መሳርሒ ብምጓዓዝን ብምዕጣቕን ዘለዋ ተሳትፎ ዓብያ ብገሃድ ሰራዊት ጥምረት እናወደበት ምዃና ገሊጹ።
ኣብ ስልታዊ ወሰን ቀይሕ ባሕሪ ትርከብ ኤርትራ በመንጎ ስሩዕ ሰራዊት ሱዳንን ሓይልታት ቁልጥፍ ደገፍ RSFን ዝካየድ ዘሎ ኣስካሕካሒ ወተሃደራዊ ግጭት ከም ሰናይ ኣጋጣሚ ብምጥቃም ኣብ ኣንፈት ምብራቕ ሱዳን ዘለዋ ጽልዋ ብልዑል ደረጃ ንምስፋሕ እናሰርሐት ምህላዋ ተገሊጹ ኣሎ። ምውሳድ ኮሜንታሪ ኣብ ኦፊሳላዊ ገጽ ኤክስ ከም ዝሓበሮ ኤርትራ ኣብ ምብራቕ ሱዳን ወተሃደራዊ መሳለጥታት ካምፕታትን ካብ ምጥያሽ ሓሊፋ ምስ ጽንፈኛታት ሓይልታት ብቐጥታ ረክብ ብምፍጣር ነቲ ቀጠና ናይ ምህዋኽ ስትራቴጂያ እናተግበረት ትርከብ ክብል ገሊጹ ኣሎ። ምውሳድ ኮሜንታሪ ነዚ ቅድሚ ምባሉ ኢትዮጵያ ኤርትራ ናይ ሱዳን ቀውሲ ብምብኣስ እቲ ኣጋጣሚ ብምጥቃም ተዋጋእቲ ብምልማድን ብምዕጣቕን ዓብዪ ግደ እናተፃወተት ምዃና ዓለም ይፍለጠለይ ብምባል ብተደጋጋሚ ክትገለጽ ምጽንሓ ይዝከር። ብተወሳኺ ኤርትራ ኣብዚ ሕዚ እዋን ብረት ዘለዓሉ ናይ ኢትዮጵያ ዕጡቓት ብምልምማድ ከለላን ዕቑባን ብምሃብ መሳርሒ ብምግዓዝን ብምዕጣቕን ዘለዋ ተሳትፎ ዕብያ ብጉህድ ጽምዶ ሰራዊት እናወደበት ትርከብ ክብል እቲ ሪፖርት ሓቢሩሎም። خبركم تخطات نصرة ميديا نزي ساعات زوادرنا مزيناتات أبزي زازمنا لنا لمكتتالكم نمسجن سلام.